زخبركم تخطاتلتي بركت يبكم يتصنحو اتقدام علتاو زينا سبورت قدام حزلكم مزيلخو مكتالكم بخبر عدم أرسنال وانجان موساد تقبرو زلا قلس المقصال إذا صوتازي عوتنا قدن يسخون تمال أرتيتا بلين شامبيونز ليغ وسنة تغطي عسل زنبرة لومي كانتو قطعهم أميدا خقل صوت تثبتنا تقبريو ساندرلاند كاورد تغان تتاتن مملات تقبرو زلا تقادلو لو مخرق يخبلو بزحات تنتن حسابهم قليزهم أرسنال مسفلهام أبزل لون تاريخ صوتاتات أميديو هايبير يخون إمريت ستاديوم تسعيرو يفلتن أرسنال أميدو بزقابرهم 32 ناليك صوتاتات بفلهام تسعيرو كم زي فلتن كابزيوم 25 صوتاتات كسعرن كله أبشوعات صوتاتات دما معرض تفلاليو إذا زي تسعراينت بعزوزي كابلك كاي تعسر شعات 04 أبلام ستيلي تصوتو بزنبر لوغزا جميرو كسابلومي إسرائيسان شدشان كاتسوليو إذون حانت غانتا مسكال غانتا أميدا تغاتي ماكي تسعرت صنحت لزنو حق زيو أرسنال نت بلاكبرن روبرز مسغرين بيستاون زنبرهم نعيسان شمونتن صواتاتات زي تسعرنت مزقب سيرو قداما يكوين اللو أرسنال لو ممشات مسفلام كتقدم كولا نزل 222 عامتات صنح تاريخ ناب 33 صواتاتات نمعباي ناميدا اختاتو كم زخوانات تقليزيو فولهام أميدا أرسنال أبتقورم صواتاتات أب حالة صواتات زرخو ماكلاي نتبي 0.33 ترايو إذا دما أب تاريخا كاب زخونت غانتاز قداما استحاتو تزيتيو أرسنال لو ممشات مسفلام أبتقورم صواتا لوانجا بريمير ليج موساد وساني سقومتيو أرسنال دحرت مس نيوكاستل زقابرتو ناي حدا نبا دعاوت لو من تسعيرا نتبانا 25 كتعبيا سيتي 7 نتو حيزات صعب كم زلان أرسنال لو من تسعيرا اتقاب ناب 6 نتو كم سفحن زفلاتيو سيتي كلتا ترف صواتاتو كوان تهلوا أرسنال بتخططال مسعارو بنا نسيتي عبنا سنا امرو صوتي فتيرو لايو أسلطان ميكيل أرتيتا نسولوس مس أتلتيكو مدريد زلوو نا شامبيونز ليج مرت صواتا أب قمت بمتاو لو مقاله متعررايات كقبر خيليو بوكايو ساكا دحر كام مقدات مملاسو كم تغير خوينو كتصاوت صنحيو لو مقنا كام مجمر تخسلف تثبيتنا تقبريو إبريج إيزي مس نيوكاستل زقرم شتو زمزقب خوينو لو مون نفولهام نمفتان كأن تصواتا يكخونيو ريكاردو كاليفيوري دحر تزقاطو من مقدات شجرات لو من دحريت أرسنال نمتن خار كسلفيو كاي هافرتز بسنكني جوالا مقداتي لو ميك سلفنيو إذنت كاع مسمر أرسنال عب فتنايو يوريان تيمبر نسوون كام مقدات غنات لازي حاوي أبز صوتازي أي كهلونيو فولهام ميدا أرسنال كاع 1904 تجميرو أبز قبرتهم 32 نايليك صوتاتات ولا حن تعوتها مزقبتن ناي أوبتا قمتات كم زحبرو أرسنال ناي 72.1% ناي مسار عدد انتلوا فولهام قنا ناول دري روبانا محلاف صلو عددية تلازلوا بقللو إذا تبقان تاي تخوننيا لو ممشات أبي مريت ستاديوم زكايت زواتا أرسنال شامبيون نمخان زلات تعدل نمرقاقات اتزعابي فتنايو أوساسونا مس بارسيلونا ازي اتزعابي زواتايو بارسيلونا لومي نوسو سنان تسعيراتا وانجالا ليغاني ملعالة عدل آزو سفحيو هاني فليك نزا وانجا زيانا مبصاح زقبرو زلو استراتيجي لو مخرأيو بارسيلونا لومي نابيل سادار التقوعاز حدا عاب علامة حيزايا نسو دما شامبين ليغا مخانيو بارسيلونا لو من تسعيرا 88 نتو كهلوايو صباح سنبت دما ريال مدريد مسي اسبانيولا بزلو أصواتا نتبن تدفئة بارسيلونا بوقع شامبيونا لليغا 25-26 كتكونيا جواو كانسالو بارسلونا وانجان تلعيلا أب 4 عبيت ليغات أوروبا نا وانجا أزبزحة قدما يتتصواتو خوينو تاريخ كسرحيو جواو كانسالو بارسلونا وانجان تلعيلا أب 4 عبيت ليغات أوروبا نا وانجا أزبزحة قدما يتتصواتو خوينو تاريخ كسرحيو بارسلونا أبز حلفو 9 ليغ صواتاتات بتخطاتها لتعويتايا هاني فليك نغانتو نابولز بقعات أمتي ويركب يخون امبر اتكاب أتلتيكو مدريد بمسعار كاب شامبيونز ليج موصوم لسعب وقاهي قنايت أفانيو أوساسونا أبغزا إلسادار أزي حياليا أبز حلفو 10 ميدا صواتاتات أي تسعرتن 6 تعاوت 4 معرب بمخان وزايا تمالين سيبيا كلتنا حدا بمسعار دما عب مورال رخيبايا اتزحزن زينا لامين يامال بسنك موداتو كساب موداتا زاوقت زيا كام ميدا كرحا مخانيو أوساسونا اتوسانت قاعيوم أنتي بدامير لو متسلافيو بارسيلونا اي 55.7% اي مسار عدل كهلو انكولو أوساسونا دما 29% عدل تواهيبو وايو
ብዙሓት ተንተንቲ ባርሴሎና 2-1 ወይ 2-0 ክትስዕር እናተጸበዮም ይኹን እምበር ኦሳሱና ንሪያል ማድሪድ እውን ኣብዚ ሜዳ ስለዝሰዓረት ንባርሴሎና ዓቢ ፈተና ክትከውን ትኽእል እያ። አትሌቲኮ ማድሪድ ድሕሪ ምስ አርሰናል ዝነበሮም ናይ ፍርቂ ፍጻመ ሻምፒዮንስ ሊግ ፀዋታ ተፃወቶም ተወሰነ ድኻም ክስምዖም ስለ ዝኽእል ንቫሌንሲያ ዓቢ ዕድል ክኸውን ይኽእል እዩ። አትሌቲኮ ማድሪድ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ትሕቲ ዓቢ ፀቕጢያ ትርከብ። አትሌቲኮ ትማሊ ረቡዕ ምስ አርሰናል ሓደ ማዕረ ተፈላለያ። እቲ ወሳኒ ናይ መወዳእታ ፍርቂ ፀወታ ቻምፒዮንስ ሊግ ድማ ንዝመጽእ ሰሉስ 5 ጉንበት 2026 ኣብ ኤምሬትስ ለንደን ስለ ዝካየድ ሎሚ ተፃወታ ንመጉዳእቲ ክጥንቀቁን ሓይሎም ክቁጥቡን ይኽእሉ እዮም። ኣሰልጣኒ ዲያጎ ሶሜኔ ንሓለቓ ጋንትኡ ኮኬይን ኣጥቃዕ ግሬዝማንን ሎሚ ዕረፍቲ ክህቦም ይኽእል እዩ። ይኹን እምበር ኣብ ላሊጋ ደረጃኦም ንምሕላው ፀወትኡ ሸለል ክብሎ ይክእልን። ቫሌንሲያ ነዚ ናይ አትሌቲኮ ምስ ቻምፒዮንስ ሊግ ዘለዋ ትኹረት ከም ዕድል ክትጥቀመሉ ትኽእል ዶ ዝብል ካልእ ግምት ኮይኑ እዩ። ቫሌንሲያ ኣብ ሜዳ ኣብ ዘለዋ ናይ ተፃወቲ ስኒትን ናይ ደገፍቲ ሓይልን እትፍለጥ ጋንታ እያ። እቲ ቀንዲ ጥቃዕኦም ሁጎ ድሮ ኣብ ዝሓለፉ 5 ፀወታታት ጽቡቕ ምንቅስቓስ የርኢ ስለ ዘሎ ሎሚ እውን ንኣትሌቲኮ ፈተና ክኸውን እዩ። ሙክታር ዲያካቢ፣ ዲሜትሪ ፍሎኩዌር ከምኡውን ጆሲ ኮፔቴ ብሰንኪ መጉዳእቲ ክስለፉን ሓላው ማይጁለን ኣግሬዛ ባላ እውን ገና ሓወየን እዩ። ካብ አትሌቲኮ ማድሪድ ጂሜኔዝ ገና ካብ መጉዳእቲ ተመልሰን። አትሌቲኮ ማድሪድ ካብ ዝሓለፉ 11 ምስ ቫሌንሲያ ዝገበረቶም ፀወታታት ኣብ 9 ተዓዊት ኣላ። ሓደ ግዜ ድማ ስዕረት ተቐቢላ እያ። ሕጂ ድማ ናብ ጀርመን ቡንደስሊጋ ክወስደኩም። ኣብ ጀርመን መበል 32 ሰሙን ፀወታታት እናተኻየደ እዩ። ትማሊ ብሰንኪ በዓል መዓልቲ ሰራሕተኛታት ፀወታ ኣይነበረን። ሎሚ ግና 6 ፀወታታት እንትህልው እቲ ሓደ ባየር ሊቨርኩሰን ምስ አርቢ ሌፕሲሽ እዩ። እዚ ፀወታ እዚ እቲ ዝሓየለ ፀወታ እዩ። ክልቲአን ጋንታታት ብሉጽ ኩዕሶ ዘርኣያ ኮይነን ንደረጃ ሻምፒዮንስ ሊግ ዝግበር ቅልስ እዩ። ቀፂሉ ድማ ባየር ሙኒክ ምስ ሃይድናዮም ክኸውን እንከሎ ባየረን ድሕርቲ ምስ ፒኤስጂ ዘሕለፈቶ ናይ 5-4 ውፅኢት ሎሚ ንደገፍታ ብዓወትን ምሕጓስ ክትመጽእ እያ። መበል 35 ሰሙን ፀወታታት እናተኻየደ ዝርከብ ኢጣልያ ሰሪኤ እውን ንሎሚ ምሸት ብርክት ዝበለ ፀወታታት ክካየድ እዩ። ኣብ ቅድሚት እንሪኦ ኮሞ ምስ ናፖሊ እዩ። ናፖሊ ንዝመጽእ ዓመት ናብ ሻምፒዮንስ ሊግ ንምሕላፍ ፀቢብ ዕድል ስለ ዘለዋ ነጥቢ ተሓድግ ኣይትደልን። እዚ ፀወታ እዚ ንክልቲአን ጋንታታት ኣዝዩ ወሳኒ እዩ። ኮሞ ኣብ ትሕቲ ሰልጣኒ ሴክስ ፋብሪጋስ ዘገርም ወቕቲ ተሕልፍ ኣላ። ሎሚ መበል 5 ደረጃ ሒዛ ትርከብ ኮይና ካብ ጁቬንትስ ብ3 ነጥቢ ጥራይ እያ ትርሕቕ። ሎሚ እንተስዒራ ናብ ታሪኻዊ ውድድር ሻምፒዮንስ ሊግ ንምሕላፍ ዘለዋ ዕድል ኣዝዩ ክሰፍሕ እዩ። ናፖሊ ሻምፒዮንነት ንምክልኻል ተስፋ ዳርጋ ተጸንቂቑ እዩ። ካብ መሪሕነት ኢንተር ሚላን ብ10 ነጥቢ ርሒቓ ኣብ መበል 2ይ ደረጃ ትርከብ። ሎሚ እንተዘይተዓዊታ ኢንተር ጽባሕ ሻምፒዮን ምዃና ብወግዕ ተረጋግጽ ትኽእል እያ። ኮሞ ኣብ ዝሓለፈ ሰሙን ንጄናኦ 2-0 ብምስዓር ሞራላ ኣዝዩ ልዒሉ እዩ። ብፍላይ ምክልኻላ ኣብ መላእ ሴሪኤ ድሕሪ ኤስ ሚላን ዝበለጸ ኮይኑ ተመዝጊቡሎ። ናፖሊ ድሕሪ ምስ ላዚዮ ዘጋጠመ ስዕረት ትማሊ ንክሬሞንስ 4-0 ብምስዓር ናብ ዓወት ተመሊሳ ኣላ። ስኮት ማክቶሚናይ ብሉጽ ብቕዓት እናረአየ ዝርከብ። እቲ ወሳኒ ተጻዋታይ ኒኮ ፓዝ ኣብ ዝሓለፈ ፀወታ ናይ ርእሰ መጉዳእቲ ኣጋጢሞ እኳ እንተነበረ ሎሚ ግና ክስለፍ ትፅቢት እናተገብረ እዩ። ሴክስ ፋብሪጋዝ ነታ ንጄኖስ ሰዓረት ጋንታ ብዙሕ ምቅያር ከም ዘይገብረላ ግመት። ኣሰልጣኒ አንቶኒዮ ኮንቴ ንሓለቓ ጋንታ ጆቫኒ ዲ ሎረንዞ ብሰንኪ መጉዳእቲ ይርከቡን እዩ። ኬቨን ደብሬይነ ነጥቃዕ ራስመስ ሆይላንድ ሽቶታት ንምፍጣር ሎሚ ቀንዲ ተፃወቲ ክኾኑ እዮም። ኮሞ ብገዛ ኣዝዩ ሓያል ስለ ዝኾነት ብስታቲክስ 43% ናይ ምሳዕር ዕድል ኣለዋ። ናፖሊ ድማ 27.8% ዕድል ክህልዋ ተባሂሉ ግምት ተዋሂቡሎ። ኮሞ ብዝቐረባ ግዜ ኣብ ኮፓ ኢጣልያ ንናፖሊ ብፔናልቲ ተውፅኣታ ስለ ዝነበረት ናፖሊ ሎሚ ሕነ ንምፍታይ ክትገጥም። እዚ ፀዋታ እዚ ናይ መምህርን ተምሃራይን ፋብሪጋዝ ምስ ናይ ቀደመ ሰልጣኒኡ ኮንቴ ግጥም ስለ ዝኾነ ኣብ ኢጣልያ ዓቢ ትኹረት ረኺቡሎ። መበል 32 ሰሙን ፀወታታት ፈረንሳ ሊግ 1 ድማ እቲ ሓደ ፒኤስጂ ምስ ሎረንት እዩ። ፒኤስጂ ሻምፒዮን ምዃና ኣቐዲማ ዘረጋገፀት እኳ እንትኾነት ኣብ ሜዳኣ ንደገፍታ ብሉጽ ፀወታ ክተርእያ። ፒኤስጂ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ታሪኻዊ ናይ ዓወት ጉዕዞ እያ ትርከብ። ሎሚ እንተስዒራ ካብ ተኻልኣይ ደረጃ ሒዛ ዘላ ላንስ ብ9 ነጥቢ ትፍለያ። እዚ ድማ ን5 ተኸታታሊ ዓመት ሻምፒዮን ሊግ 1 ክትከውን ዘለታ ዕድል ኣዝዩ ዘትርሮ እዩ።
ሻምፒየንስ ሊግ ትማሊ ረቡዕ ንባየር ሙኒክ 5-4 ብምስዓር ኣብ ታሪኽ ሻምፒየንስ ሊግ ዝበዝሐ ሽቶ ዝተቆፀረሉ ፍርቂ ፍጻመ ብምዝጋብ ዓቢ ታሪኽ ሰሪሓ እያ። ሎሚ እውን እቲ ናይ ዓወት ሞራል ሒዛ ክትመጽእ እያ። ፒኤስጂ ኣብ ገዛኣ ካብ ዘካየደቶም ዝሓለፉ 4 ጸወታታት ሊግ ኣብ ክልቲኡ ተሳዒራ ስለ ዘላ ሎሚ ጥንቃቐ ክትገብር ትጽበላ። ሎሬንት ድማ ሎሚ መበል 9 ደረጃ ሒዛ ትርከብ። ኣብ መጀመርታ ወቕቲ ናብ ውድድር ኤውሮጳ ንምሕላፍ ተስፋ ነይርዋ እኳ እንተነበረ ኣብ ዝሓለፈ 5 ጸወታታት ግና 3 ግዜ ስለ ተሰዓረት ሕጂ ዕላማ ኣብቲ ላዕለዋይ 10 ጋንታታት ጸኒሓ ንምውዳእ እዩ። ሎሬንት ኣብ ደገብ ዝገበረቶም ዝሓለፉ 5 ጸወታታት ዓወት የመዝገበትን 2 ማዕረ 3 ስዕረት ብምዃን ተዛዚሙ እዩ። ኣብ ቀረባ ግዜ ፒኤስጂ ካብ ዝሓለፉ 4 ምስ ሎሬንት ዝገበረቶም ጸወታታት ኣብ ሓደ ጥራይ ተዓወተት ኮይና 2 ማዕረ 1 ስዕረት ብምዃን ዛዚማቶላ። እዚ ድማ ሎሬንት ንፒኤስጂ ፈተና ክትኮና ከም እትኽእል ዘርኢ እዩ። ፒኤስጂ ካብ ዝሓለፉ 22 ገጠማት ኣብ 16 ተዓዊታ ኣላ። ፒኤስጂ ሎሚ ንሎሬንት እንተስዒራታ ዋንጫ ሊግ 1 ንምልዓል ዘላታ ዕድል ፍጹም ክኸውን እዩ። እታ ናይ መወዳእታ ጸብጻብና ድማ ናንተስ ምስ ማርሴ ቅድሚ ቀትሪ ዝግበር ጸዋታ እዩ። ማርሴ ናብ ላዕለዋይ ደረጃ ንምጽጋዕ ዓወት ከም ዘድልያ ድማ ዝፍለጥ ሓቂ እዩ። ንምክትታልኩም እናመስገንኩ ኣብ ቀጻሊ ሓደሽቲ ትንተናታት ሒዘልኩም ክሳብ ዝመጽእ ሰናይ ጻንሒት።